خوشيار نه، ٽيٽو لڳي پئي آن نه. مان ٽيٽو آهيان، تون ٻڌاء؟ مان به چاق آهيان. آيس مان چيو مان کي ميندي ته هڻ، وڃان ٿي ڀاڻج جي شادي تي، ماڻهو ته لڳان نه. ڪهڙي ڀاڻج جي شادي ٿي؟ ادي مٺا ناهي، انهي جو وڏو پٽ آ نه. ها اهو، اهو جوان شيهو. ادي تو واري چپو کان ٻه ٽي سال ننڍو هو نه، پوء تو واري چپو کي پرڻي گهڻا سال ٿيا آهن؟ هيترڙو هو جو مان ڏٺو هو، سنگهه پئي وهندي هيس. سٿڻ پائي ٿو هاڻي؟ هو چئي ته مان نوابن کان نواب به آهيان. مامي ٻه ٽي ڏينهن ليٽ ڏني اٿس اها شادي جي تاريخ ته گهر ۾ تماشو ڪيو اٿئين. هو چئي ٿو ته مان الائي ڪهڙي کيت جي موري آهيان، تنهنجا گفتا ئي پنهنجا آهن. چپو جي طوهر تي آيو هو نه، پوء سٿڻ لاهي ڇڏي. ماڻس وس ڪيا، پر ڇوڪرو مجال جو سٿڻ ٿو پائي. پوء مان دهمان ڪيو. مان چيو انهي ڇوڪري کي به وٺي اچ ته طوهر ڪرايانس. پوء ڀو مان ڇوڪري سٿڻ پاتي آ. تيلئون ٿي پڇائي ته اهو سٿڻ هاڻي پائي ٿو نه ٿو پائي؟ ننڍي لاڪون هر ڪو ائين هوندو آ ڀيڻ، تون به ته واڇري هوندينء نه، تون وري ڪهڙي چڱي هوندينء. هائو مون مل، تون به جيڪا اميرزادي آهين ته اها به اسان کي خبر آهي. ها سائين، مان لچي لوفر هيس، ڪو چوندي شڪ ئي ٿيندو آ. ميندي هڻائڻي ٿي ڪرين نه؟ هڻائڻي آ نه، باقي تو وارو ٻوٿ ڏسڻ آئي آهيان ڇا مان هتي؟ جنهن ۾ ماڻهو جو ڪم هجي نه، ان جي هيٺاهين ڪبي آ. اسان واري ڳوٺ جي ماڻهن جي مڳي ئي ختم نه ٿي ڇي. تنهنجي هيٺاهين ڪيون، هي ته ڏس گهڻا ٿي. چڱو اٿ، مهل سان گهر ڪشي، مان وٽ ٽيم ناهي توکي ميندي هڻڻ ڪا. ڦوشر ڏس، شا ڪم شا مائي جي لئي. هيڏي، تون جو نه ڪندين ته ڪم نه ٿيندو معنيٰ. ادي جي شيء اٿو ته تون ڪراء ڀيڻ، مانجون اکيون ٿڌيون. آئي به آهيان سيڙجي، هاڻي وري معنيٰ ٻئي ڪنهن ڏي وڃان نه هتون. وڃ شايس پو. توبه مائي، تون ته نه مهمان جو خيال ٿي ڪرين نه پراڻي سنگت جو. توکان ڀلو ڪو ڪتو پاليان ها، اچي پير ته چٽي ها. پال، ڪنهن جهليو ٿي؟ ڪتي ڪتو ئي پاليندي نه. هي ته ڏس، وڃان ٿي مان. اي ربا ملوڪا، مان کي ٿوري شاعري ته ٻڌاء نه ڪري. مان وٽ ڪاڏهون آئي شاعري، مان ڪو شاعريون ڪندي آهيان. اي نه به ٻڌاء ڪري. هي مڙس واري مائي آ، ماڻهو ٿي کلائين رن. پوء تون شاعري ٻڌائڻ ۾ گهٽجي ويندينء ڇا مم ڪري؟ نه مان کي ڪهڙو ضرور آ جو مان توکي شاعريون ٻڌائيندي وتان. ادي ناهي ڪري، ڀيڻ ناهي ڪري، الله جي ڊوئي ٿي ڪري. ڏس مان کي شاعري وڻندي آ نه ڪري، تڏهن ٿي چوانء ڪري، نه ته تو ڪني منڊي کي مان لکيان به نه ها ڪري. ڇا دل ۾ ڪيان تنهنجو، ڏٺي وائٺي آهين. چڱو ڀلا مان کي ٻڌاء، ڇا تي شاعري ٻڌندينء؟ عشق تي، عشق تي، الله جي ڊوئي ٿي عشق ٿي ڪريان. مان کي معنيٰ نه عشق ۽ محبت واري جيڪا شاعري آ نه، اها الاهي وڻندي آ ڪري. ڊوئي ٿي رب رسول جي ڪري، عشق تي، عشق تي، الله الله، عشق تي. توکي به عشق جي خبر پوي ٿي نه؟ شو، مان ماڻهو نه آهيان ڇا ڪري؟ الائي، توکي خبر آهيان نه ڪري؟ بدتميز تون مان کي ماڻهو ئي نٿي سمجهين ڪري؟ چڱو ٻڌ، مجهي ڀيجا ٿا دنيا ديکني ڪو، مجهي ڀيجا ٿا دنيا ديکني ڪو، مين ايڪ چهرا هي تڪتا رهه گيا. ڇوڙ ڪر مجھ ڪو اب نمازون پر زور هي اس ڪا ڪري، نه جاني ڪس ڪو خدا سي مانگ ڪر برباد ڪري گا ڪري. بس گنج ٿيو. ٻه ٽي ٻيا به ٻڌاء نه ڪري. ڪونه ٿا اچن مان کي شعر، مانجي جند ڇڏ. جيڪو شعر نه ٻڌائيندو ان جي ناني ٺوڙهي ڪري. گهڻو اگهل نه نه، مان واري ناني تو بوجر کان به وئي. شو آهيان مان بوجر ڪري؟ ها؟ مان بوجر آهيان ڪري؟ مان جهڙي ڪا حسينه جميله مائي اٿو سائين سڄي ڳوٺ ۾ ڪري؟ نه سائين، تون ايٽي پيس آن، تون قائداعظم جي دور جي واحد سوکڙي آن. توکان به ويس ڪري، دٻلي درياهه تي ڪري. چاچي دير ڪيائين؟ ائي خدا اي منهن ڪارو ڪيو آ جبو جو، بيهاري بيهاري، ڀئي مشن نٿي هلي سڀاڻي اچجانء. بينظير وارا پئسا ڪڍائڻ وئينء ڇا؟ ها بازار مان سودو سود وٺي پئي اچان ته اها دڳ ۾ مائي زحمت خاتون ملي نه. پڇا ڪئيمانس مائي ڪاڏي نڪتي آن؟ ته چوڻ لڳي مان وڃان ٿي بينظير وارا پئسا ڪڍائڻ. مان چيو ائي مانجا ته بند ڪري ڇڏيا اٿئون. چي متان کليا به هجن، هل مان سان گڏ. وڃان ته ذات رنن جي ويٺي آ. ڪا ٿڃ ٿي پياري ٻارن کي بينچ تي ويٺي، ڪا قطار ۾ بيٺي آ، ڪا ڌيڪا ٿي ڏي هڪ ٻئي کي، ڪا فون تي لڳي پئي آ. ته بيٺي بيٺي مانجو به ساهه ئي سڪي ويو. وڏي خلق ٿي اچي چاچي. زاري، ڌڪا، رنا پئسا ٿيون ڏسن ته ڇتيون ٿيون ٿي پون. انهن جو به ڏوهه ناهي چاچي، غريب ته ڏسي ٿي ڪيڏي شي وئي آ. وري مٿو مهانگپ، مڙس ڪجهه ڏين ڪونه. پوء پوء اهي بينظير وارا پئسا اچن ٿا ته معنيٰ ماين کي هڪڙي ڄڻ آسرو ڇي ٿو پوي نه. ۽ رخسانه غريب آ، اها ادي فهيم واري نونهن امتي، اها لين ۾ بيٺي هئي، اها غريب آ. ڏوهه اهو اصلي مان ڪراڙي زائفان ڪيو جو مان بل گيٽ جي ڌيء آهيان نه. روپا هئي روپا، اها ڪاڏهون مڙندي، انهي جا پئسا نڪرن جا نه نڪرن، اها ته اتي هوندي نه. مالڪن هن کي ڌاريو ئي اچ وڃ ڪاهي. ڪنهن جو قضيو ٿيندو، هل روپا. ڪنهن جي شادي ٿيندي، هل روپا وڃي سڏ ڀري آ. ڪنهن جي خيرات آهي، هل روپا. اهي توهرن تي، اهي سالگراهن تي، هر شيء تي اها روپا ڀڳي بيٺي آ. بيٺي هت به ڍڍ ڪڍيون ائين. مان پڇيومانس، مان چيو اميد سان آهين ڇا؟ ها چاچي خيرن سان ڇهون مهينو آ. پڇا نه ڪيوسين ڇا ٻڌايو اٿئونس. چئي پئي چاچي الٽراسائونڊ ڪرايان ٿي ته ڌيء ٿا ٻڌائين. پوء پنهنجي مالڪي ئي نٿي ڪيان. انهي جي ڪري هن دفعي الٽراسائونڊ ئي نٿي ڪرايان. توبه. ڇتو ڪيو آ روز روز مائي مورل خان جي نياپن به. ڪڏهن ٿي ڪپڙا وٺي آڻي ڏين ڪڏهن ٿي آڻي ڏين. مان ته وچ ۾ اچي ڦاٿي آهيان. وڃان ملوڪان ڏي ڏسان ته سهي سبيا اٿئي نه سبيا اٿئي. وڃڻو پوندو مان کي به. ها ادي منهنجا به توڏي روز روز پنڌ آهن. اهي لٽا سبيا ئي ڪنه نه اڃان. خير آ ادي، هٿ وڌو ته مان، ٻه ٽي ڏينهن لڳندا اڃا. اهي ڪنهن جا ٿي آڻي هٿ ۾؟ هي ته پاڙي وارين جا آهن، شادي اٿن نه سڀاڻي. اصل ۾ ڏئي ويون ان ڏينهن مان کي، چي اسان جي شادي آ، اسان کي ٽيم سان ڏجانء. بس پوء لڳي پئي آهيان. سيزن لڳو پيو آ، ڏسين ٿي جاٿي ڪاٿي اها ڍيمڪ ڍيمڪ لڳي پئي آ. شابس ٿي ادي، شابس ٿي. مان جو توکي هيترا ڏينهن پهريون ڏئي وئي آهيان ته اڃا سبيا ئي نه ٿي. ادي تنهنجن ۾ به هٿ وڌو اٿم. پي ڪي ڪا منهنجا اٿم شهر ڀتر ويو آ نه ظاهر ناهي اچي ته پوء کڻي ايندو. ادي مان کي به پرائي امانت اهي مان به زبان ڏني آ ته مان چيو توهان کي سبرائي منجهندس. تون ته چيو مانجا پنهنجا آهن. ادي مڙئي سڪ وارا آهن انهن جا آهن. تنهنجو چولو شهر ڏو اچي باقي ڪانچ مان سبي رکي آ ۽ اهو پيڪو به ٿي ايندو رهي تي تون تيسين ويهه چانهه ڌانهه پيء پوء وڃجانء. هائو ادي جود ڪر، مان به پوئتي گهر آڪيلو ڇڏي آئي آهيان. خير آ ادي، ڪهڙو تون روز ايندي آن. هيڏي اهو ڏي ته حوال، ادي حرمت جي ڌيء جو سڱ ٿيو نه ٿيو؟ ڪهڙي حرمت جي ڳالهه ٿي ڪرين؟ هيء پاڙي واري ڪٽ ڪا نه هوء جيڪا چاچي معشوقه جي مٽياڻي آ. اها چاچي معشوقه وارن واري ٻي ڪهڙي؟ توبهان، توبهان زاري، توبهان. ڇوري ڪوڪي ٿي پئي. رانڀاٽ او دڳ ويندا به ٻڌن. پنج ڀينرون هن، جيڪو اچي ته ٻي ڀيڻ کي پسند ڪري وڃي. هيء ويٺي آ اڃا تائين. الله دشمڻ جي نياڻي سان به ائين نه ڪري. بس اٿي مڙئي اهو چوندا ناهن، ڏکي کي ڏک به گهڻا. الائي ڇا ڪانه ٿا شوڪر کي وٺن، پر شوڪر ۾ ڪجهه آهي ڇا؟ ناڙي ادي، شوڪر سهڻي آ، تون ڊروشم ڏس نه شوڪر جا، هي ته شوڪر جي اک آ، هي ته شوڪر جو نڪ آ، سهڻي، سيبتي، هنر اٿس، بس رنگ مشڪي آ ته بس ڇا؟ ماڻهو تيلو نٿا وٺن نه. ادي اڄڪلهه ته ڏسين ٿي ڪريما فارمولا نڪري پيا آهن، رنا وڃن ٿيون پارلر ۾ ته ٻي مخلوق ٿي ٿيون نڪرن. ۽ چاچي معشوقان ته ستن کوهن جو پاڻي پيتو آ، اها ته جهٽ ۾ رشتو ڪرائي وڃي. اها ڪيئن چپ ڪيون ويٺي آ. آڻي ڏس نه ڪو ڪريم ڌريم. بس ادي جاٿي راز پوين. مان ڀلا ڪهڙيون لٺيون هيون چاچي معشوقان کي جو ماسان نٿي لڳيس. ها؟ ماسان ته نٿي لڳيس. امان واري اولاد سان به نٿي لڳيس. هاڻي هوء پوٽري اٿس نه، پوپري، سڳي، نٿي لڳي چاچي جي انهي سان. ادي هٿن جي لٺين کان وات جون لٺيون گهڻيون ٿيون ڏکائين. تون به جهڙي مهل اچين ٿي ته لحاظ ٿوري ٿي ڪرينس. پوء اهو ڪاوڙ ۾ الائي ڇا ڇا ٿي ڳالهائي وڃيس. هوء به ڪراڙي زائف آهي. ڀلا هوء به ته دل تي دين رکي ٿي نه. ادي اها ڳالهه نه ڪر. منهنجي جيء ۾ به سيء آ. مان کڻي ڪيترا دفعا به جيء ڪندس نه، هيء وڇون وارو ڏنگ پنهنجو هڻندي. ادي اهو چوندا ناهن پنهنجي ٿوري گڏهه جي پيرين. توکي به خبر اهي ته تنهنجي ڌيء جا سڄي عمر جا پاند اٿن ته تون ٿوري هيٺائي ڪر نه. نه نه اتي سيٽ جي تي بيهين پئي. پوء ٻيوڙو هلندا. او ادي مان جيڪو ڪجهه به ڪندس نه، مان انهي مائي وٽ ڪونه اگهامجندس. الائي ڇو انهي جي ديماغ ۾ ويهي رهيو آ ته مان انهي جي سڄڻ ناهيان. ادي سڄڻ ناهيان ته مان کي به ڪو هاء ڪونه پئي آ. هن مهل مان بيمار پئي ٿم ۽ جيئن به آهيان، ڪڏهن مان کان وات جي پڇا ڪرڻ ناهي آئي آ مائي. نه ته مان به ته نونهن آهيانس نه. اها مورڙي، مورڙي خان جيڪا آهي، جيڪو چلهه تي سو دل تي، انهي جي لاء ٺرندي، انهي جي هر ڳالهه مڃيندي، انهي کي پئسو، پائي، هر شيء. باقي مان کان وات جي پڇا به نه ڪندي ته تون جيئري آن، مري وئين، اٿي ڪا شيء نه ٿي، نه نه. مرضي واري آ. الله خوش ڪريس. شڪي ته تون ٿي نه. هاڻي هو ڪراڙي زائفه تنهنجي ڪمن ڪارين جي آ. هو ويچاري ساهه کڻڻ کان آزر ٿي آ. هن کي اڃا تان سهارو ڏيو ڪنه هوء تان جي جي ٽيڪ ٿي.